هيڏي بغير ته ٻڌ. ڪاتو گهوڙي پنڌ ڪرايو ٿي، اڃا تنهنجو واڙو ڪاٿي آ ڀلا؟ اڳتي آ، ٿورو اڳتي آ، 5 منٽ ليٽ آ بس. هڪ ته گاڏي جو هوڏي بيهرايو ٿي، هڪ درستو ناهي گاڏي جو، اٿو گاڏي تي اچو نه. ناهي رستو ناهي نه هتي. اڇا هي واڙو آ؟ ها واڙو آ. توهان جو پنهنجو واڙو آ؟ ها پنهنجو آ، اهو اڳتي آ. هيٺ آهي؟ اهو بوهه آ، بوهه پيو آ. هتان کائيندا آهيو؟ نه مينهون کائيندا آهن. اڇا مينهون کائيندا آهيو؟ ها. توهان نه کائيندا؟ نه نه. توهان ماني کائيندا هوندؤ؟ ها اسان ماني کائيندا آهيون. اڇا ڳالهه ٻڌ. مريض آهي ڪٿ؟ مريض نه آهي، جانور آ، پر بيمار آ، مينهن وارو اڳتي آ. پر مينهن جو بيمار آ ته اهو به ته جانور آ، اهو به ته مريض آ نه، ڇا ڀلا چاڪ آ؟ ها ها مريض آ، مريض. سمجهو نه ٿا معنيٰ اڃا ننڍا ٻار آهيو. صحيح آ صحيح آ صحيح آ. نه ٿيو نه بيمار ڪڏهن نه ٿيو آهي، هن دفعي بيمار ٿيو تڏهن. هلو اڳتي اڳتي. هيڏي هلو هيڏي هلو. هيڏي هيڏي هيڏي. هڪ ته واقعي ايڏو گهرو ٻهرو هيڏي کڻي آئين، نه دوايون کڻڻ ڏي نه سامان کڻڻ ڏي. ڏسي ته پوء وري. چلو ڏسانس معنيٰ بس. ها ڏسي ته ڇا اٿس، ڇا بيماري اٿس. اڇا بيماري ڏسانس. ها بيماري. الائي تان اچو ٿا ته ڇڙو ڏسيس. نه نه نه. مان چيو ڇڙو ائين ڏسڻ جي لاء اچو ٿو. نه نه بيماري بيماري ڏس. پڳايون به نه اڃا. ها هل هل. پرايو آ هي آ مانجو واڙو او هوڏي ٻڌل آ. مين جو ڦر چئي ٿو نه بيمار. ها هي مانجا نه آهن هي پرايو آ هيڏي آهن. هي تنهنجا پر نه آهن. نه نه هي واڙو آ منهنجو او هوڏي ٻڌل آهن. اڃا ڪاٿي آ با. اڃا اڳي هلون. ها نه اڳي. اسان ڊاڪٽر ماڻهو اسپتال مان نڪرندا ئي نه آهيون تان وري اسان کي هتي واڙي تي وٺي آيا هئي. ٿر بيمار آ نه. ۽ ڦر بيمار آهي. ٿورو ڏاڍا ڳالهايو اسان ٿورو ٻوڙايو يار. ڦر بيمار آ ڦر انهي کي ڏسو. تنهنجو ڦر بيمار آ. ها ها. توکي ڦر ڪاٿي ڄايو. هي وا هي. اڇا مينهن جو ڦر بيمار آ نه. ڦر بيمار آ. پوء اها ڳالهه ڪر نه تون وري چئي ٿو ڦر بيمار آ مان وري چوان تون ڦر ڄاڻيو آ ڇا. نه نه. هي آ. ها هي ڦر بيمار آ. هن کي ڇا ٿيو آ. الائي کائي نٿو ڪجهه نٿو کائي. آهي سائين پيارو پيارو آهي گهڻي ڏيندين؟ اڙي کپائين ٿو ته نه ڦر بيمار آ ڊاڪٽر صاحب بيمار آ کائي نٿو. اهو ته صحيح آ سمجهان ٿو بيمار آ معنيٰ علاج ڪنداسينس ها پر مان اها ٿو ڳالهه ڪيان ته پوء وڪڻنديس ڇا؟ نه نه. اڇا. ها پنهنجو گهر جي لاء آ. هاڻي هڪ ته مون کي تو وري ايڏو گهر ڏو ٻهرو کڻي آيو آهين هيڏي هاڻي اسپتال ۾ منهنجا سامان به اتي پيا آهن دوائيون به اتي پيا آهن ميٽر به اتي پيا آهن وري به ڏسانس ته ها ڏسي پوء وري اتي هلي اسپتال ۾ توکي دوايون ٻوايون ڏيان ٿو. صحيح آ. وڏو تيز بخار بيٺو آهي هن کي ته. بخار اٿس. باقي ڇا اٿس؟ ائين ڇا ڀل ائين بابا ڳالهه ٻڌ. ها. هي کائي پيئي صحيح اٿو يا کولو گهٽ کائي ٿو؟ گهٽ کائي ٿو هاڻي. اسان اهو ٻڌو ڀلا صبح جو هن کي چانهه ۾ تو پاپو کارايو هوس يا ڪيڪ کارايو هوس؟ اڙي چوين ڇا ٿو هي بوهه کائيندو آهي ونڊو ڏيندا آهن پاپا ڪاٿي کائيندو مينهن آ. پاپا نه کائيندو آهي؟ نه. تون پاپا کائيندو آهين نه کائيندو آهين؟ اسان ته کائيندا آهيون پاپا واقعي. پوء هي به ته ساهه واري شيء آهي نه، هي به ته کائڻ پيئڻ وارا شيون آهن نه، هي ڀلا ڳالهه ٻڌ پاڻي پيئندو آهي؟ ها پاڻي به واقعي پيئندو آهي. کائيندو به آهي. کائيندو به آهي. ته پوء اسان به کائون ٿا پيئون ٿا، هي به کائن ٿا پيئن ٿا نه بابا. يار هي پاپا نه کائيندو آهي، هي بوهه کائيندو آهي، بوهه ۽ ونڊو پاڻي پيئندو آهي بس. واهه ري واهه، معنيٰ پاڻ صبح جو اٿو ٿا چنڊ چانهيون پيئو ٿا، پاپا کائو ٿا، ڊبل کائو ٿا، هنن کي نٿا ڏيو. هاڻي ٻي ڳالهه ٻڌ. ها. کنگهه ڪيئن اٿس؟ کنگهه اٿس کنگهه؟ ها کنگهه به اٿس. ڌوڙ پيو منهن ۾ پوء هٿ سان مڪارو ڪيو اٿم نه. هي چپسيون کارائيندو هونديس نه چپسيون وٺي. اڙي سر ڊاڪٽر صاحب هي توهان ڇا ٿا چئو يار. هي چپس کائيندو ڦر آ ماڻهو ناهي ڪو جانور آ. پوء جانور آ ته پوء ڇا آهي بس ساهه ته اٿس نه. ساهه واقعي اٿس. هاڻي ڳالهه ٻڌ. جي. گهڻي خرچي وٺندو ٿي روز توکان. اڙي هي ڪو پٽ آ ڇا منهنجو جانور آ ڦر آ مينهن جو بيمار آ کائي نٿو. اڙي کائي اٿو ته بابا مان اها ٿو ڳالهه ڪيان توهان هن کي ڏس خرچي ڏيندا هوندؤ هي دڪان تي ويندو هوندو نه هي سڻڀيون شيون کائيندو هوندو ۽ هن کي ڪهڙو خبر پوي ته ان جي ڪري کنگهه به زڪام به بخار به ٿيو آهي نه بابا توهان ائين ڪيو نه هنن جي لاء شيء هتي وٺي اچو هنن کي خرچي نه ڏيو دڪانن تي نه موڪليو. يار هي نه ڪو شيء به نه کائيندا آهن هي ونڊو کائيندا آهن بوهه کائيندا آهن خالي بس پاڻي پيئندا آهن اهڙو ڪا شيء کائيندا ئي نه آهن سر. اڇا توهان ڀلا ڳالهه ٻڌو توهان به کائيندا آهيو ڇا اهو بوهه؟ نه اسان ڪاٿي کائيندا آهيون اسان جانور آهيون ڇا. تان ماڻهو اچھا مان چيو تان گڏ منهنجو مطلب بابا ڳالهه ٻڌ نه ڀوڪي ٿو به اچھا ها نر نر مادي آ هاڻي ڏسيس ٿو اڳي خبر نه هئي اچھا مادي مان هاڻي وتو هفتو ٿيو آ نه اچھا اچھا ها هاڻي بابا هلڻو پوندو هوڏي توکي اسپتال ڏي جي اتي مان توکي هن جي لاء جيڪو آ سو گوري به لکي ڏيان ٿو. ۽ سوئي به لکي ڏيان ٿو دوا به. ٻيو اهو آهي ته هن جي لاء ٿورو توکي مان رک ڏسيان ٿو، رک ڪنديس. هن کي جيڪو آهي سو رات جو کير ۾ کچڻي چانور ڪري کارائيندي. منجهند جي ٽيم ۾ هن کي سبزي ڏي بابا، هن کي گوشت بوشت نه کارائيس، باقي سبزي ۾ ٻٽالو هجيس، ٻٽالو به نه ڏيس ته ڀلو آهي، ڀينڊي هجي، توري هجي، ڪريلو هجي، واڱڻ هجي، اهو شيء کارائيس، ٿڌو شيء کارائيس. اڙي اهي جانور آهي، ڪاڏي کچڻي کائيندو، ڪاڏي هي سبزي کائيندو، هي بوهه کائيندو ۽ ونڊو کائيندو. تنهن کائيندا آهيو نه؟ اسان ته کائيندا آهيون، اسان انسان آهيون، پوء هي ڇا، هي جانور آهي، هي انسان آهي. اڙي هنن کي به ساهه آهي نه ڀلا، توهان معنيٰ کائو ٿا، کاڌا پيتا سٺا سٺا، هنن کي خالي اهو معنيٰ سڪ بوهه ڏيو ٿا بس. ابا هي جيڪو هنن جو نصيب ۾ لکيل آهي نه. باقي توهان جو نصيب ڀلو لکيل آهي، زور سان هنن جو نصيب اهو لکيل آهي. ائين پاڙن پٽيو، هي ساڌارن سان جانورن سان بيماني ٿا ڪيو نه. هاڻي هن کي خالي هي ڏسي ٿو ڪک پيا آهن، هي الائي ڇا پيو آهي، گند پيو آهي، پلال پيو آهي، ڇڙو اهو ڏيو ٿا پيا، پاڻ وري ڀلا. هي بوهه کائيندا آهن، هي بوهه، هي مينهون کائيندا آهن. اهو کائي کائي ته بيمار ٿيا آهن، تون ته کائي ڏيکار ٿورو مان کي کائيندين. ڇا مان جانور آهيان مان کايان. نه تون ماڻهو آهين. بابا هاڻي هلو ٺيڪ آهي هاڻي هونء ٻيو. ته يار ٽائيم ناهي مان وڃڻو آهي ڪم ۾. صبح کان وٺي هن مهل تائين ڏسانس ٿا، تون اڃا ٻيو ڪيئن ڏسانس. ڏسيس نه ڇا اٿس، کائي نه ٿو، ڀوڪي ٿو پئي گهڻو. هي هار پارائي اٿس ڇا؟ ها. اڇا شادي ڪرايو اٿس. نه ڙي ائين شوق ۾ وتو مان انهي جي ڪري پارايومانس. شوق ۾ وتو اٿس؟ ها. مان چيو مجبوري ۾ وتو اٿس. نه مجبوري نه شوق ۾ وتو. رسو ته ڀلو وجهيس، چيو پئسا ڪونه ٿي ڇا؟ ائين پاڻ کي سينگاريو ٿا، لٽا پايو ٿا، هي ڪيو ٿا، استري ڪيو ٿا، هنن کي معنيٰ پراڻا رسا پارائي ڇڏيا اٿو. نه هي ڪلهه آندو آهي نه انهي جي ڪري. ته کولي ڇڏيس نه گهمي ڦري وڃي. نه وري گم ٿيندو وري ڪير ڳوليس، هاڻي 50,000 ۾ وٺي آيو آهيان. 50,000 ۾ اهڙو؟ مهانگائي لڳو پيو آهي. اڇا گم ٿي ويندو ته پوء ڇا آهي؟ پوء مسيت ۾ اعلان ڪرائجانء وري الله خير ڪري چئو ننڍڙو هڪڙو ٻار گم ٿي ويو آهي لڀي ويندو وري. بس يار پوء اهو پوء ڏنائون پوء بس دلجاء آ. اڇا هاڻي هيڏي اچ. هاڻي مان کي اسپتال پڄاء هلي. مان تو. هن کي ڇا ٿو ڪرين؟ هن کي؟ هن کي بس مان کي ڏي ته مان وڪڻانس ٿو وڃي پڙي تي. اڙي بابا مان ڏسيو مان توکي مان هلي ڪري اتي دوائون به لکي ڏيان ٿو گوريون سيون هن جون.